د قرآن حدیث پمینا چی شو تیر زندگی خوگا شو محترم شو لډیر زندگی خوگا شو محترم شو لډیر زندگی چی ذکر فکر ټولی وی د دین په حسناتو چی ذکر فکر ټولی وی د دین په حسناتو د اسلام لا اوامر شو چاپیر زندگی خوگش و محترم شو لډیر زندگی د قرآن حدیث پمینا چی شو تیر زندگی خوگش و محترم شو لډیر زندگی